بہیمۃ الانعام، ہشتریں و گوکیں و پسیں، اسپیت پسے بکن، اگہ سیاہ پسے بکن، اشاں زکات پہ۔ بلے ایشی کدی زکات پر بیتیں؟ یکے اے دلوت چروکیں دلوت ببنتیں۔ چروک ببی، بزاں آ وت روتیں تو جنگل ءَ یلو کنے، وت وا گیشتریں سالا، 6 ماہ چی برز گیشتریں سالا وت چروکیں، وت وارتیں۔ تو نیارے آئیا لوگ دپ بستگینے نہیں۔ تو نیارے مثلاً کاہ و آپے نہ کنے، انا چروکیں وت یلویں وارتیں۔ گیشتریں سالا یک شرط ہمشی، اے دلوت گیشتریں سالا چروک بباں وت۔ و دومی چیز، اے دلوت تو داشتگاں نسل واسطہ کہ اشی نسل گیشتر ببیتے و شیر واسطہ شیرانی ورے۔ اے شرط موجود ببنتیں، اے چیزاں، اے دلوتاں، ہشترا، گوکا، پسا، نی آئی زکات پہ۔ ہشتر زکات کدی شروع بیتیں؟ پنچ ہشتر رسیتیں، نی آئی زکات شروع بی۔ یک ہشترے مردم کرا ہا، دو، سئے، چار، آئی زکات پہ نی۔ پنچ ہشتر بیتیں، نی آئی زکات شروع بی۔ گوک زکات 30 ءَ چی شروع بیتیں۔ 30 گوک مردم کرا بی، نی آئی زکات شروع بی۔ و پسے زکات 40 ءَ چی شروع بیتیں۔ 40 پس مردم کرا بی، نی آئی زکات شروع بی۔